إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين. قارون قصہ ءَ۔ قارون منی دوست ءَ یک سکیں مزنیں مالداری ءَ۔ زانے آئی مال چنچو بیتگاں؟ دننگا بلوچ نہ گوشے کہ اگہ مالی چیزی گندی گوشتے قارون مال ہلاس نہ بی نا۔ قارون مال منی دوستاں ہمینچو بیتگاں، آئی خزانہ چابی۔ خزانہ جند نہ، خزانہ بل۔ خزانہ چابی نہ۔ اے چابی بلکیں داں نوہ مردین ءَ چست کت نہ کتگاں۔ خیال کنگا ئے؟ چابی بس۔ بس چابی اشی خزانہ، اشی ہمینچو مال و دولت بیتا، اشی خزانہ چابی بلکیں نوہ مردین لوٹتگے چو طاقتوریں کہ اشی خزانہ چابیاں بس چست بکن۔ بلے چی کو اللہ شکری گے؟ انا۔ اللہ شکری نہ گے۔ وہدے کہ مردماں یاد دا اللہ سبحانہ و تعالی کہ اللہ شکرا بگر، احسن کما احسن اللہ الیک ولا تبغ الفساد فی الارض ان اللہ لا يحب المفسدین۔ گوشتے اللہ ترا داتا، اللہ مال دولت ترا داتا، گڑا بایدی تو ہما جاگہ اشاں ہرچ بکن کہ اللہ دوست بی۔ چی گوشتے؟ تکبری کو۔ گوشتے اے مال ما وتی کمائی، ما کمائی کتا۔ من وت اے حاصل کتگاں مال، منی وتی زانت وجہ، منی کمال وجہ، اے کمائی من کتگاں۔ اللہ شکر نہ گے۔ درتک منی دوستاں، اللہ سبحانہ و تعالی فرمانی، فخرج علی قومه فی زینته۔ درت سمبہت پورا ہما لباس، ہما شتریں سواری، ہما ٹیمبا ہشتر بیتگاں یا کہ حبس بیتگاں، ہما سہر، ہما طلا، ہما زہم، وہدے کہ درتک وتی محلا چے، قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم۔ ہمے مردم کہ دنیا لوٹنتے، آیانی ایمان کمزوریں، گوشتے، کاش مارا قارون ڈولیں مال بہ بیتیں۔ کاش مارا اللہ سبحانہ و تعالی ہمشی ڈولیں انچو مال، دولت و جاگہ بداتیں۔ آ ٹیم بہ عالمان فرمائیت، وقال الذين أوتوا العلم ويلكم ثواب الله خير لمن آمن وعمل صالحا ولا يلقاها إلا الصابرون۔ عالماں، دینداریں مردماں گوشتے، اللہ ثواب شتراں شما واسطہ چہ قارون مالاں۔ آخرت بہتریں چہ دنیا یا، بلے کئی واسطہ؟ ہما مردم واسطہ کہ نیک و صالحیں عمل کنتے، ہما مردم کہ اللہ عبادتا کنتے، ہما مردم کہ اللہ شگرا گیری، آخرت ای واسطہ بہتریں۔ اللہ سبحانہ و تعالی قارون سرا عذاب نازل کو، زمین پچ بیت، فخسفنا به وبداره الارض فما كان له من فئة ينصرونه من دون الله۔ اللہ سبحانہ و تعالی زمین پچ کو، ایر شو زمین توکا قارون گوں وتی سجیں مالاں۔ ہمے مردم کہ کمزور، آیانی ایمان کمزورا، گوشتے شریں کہ اللہ مارا بچاریں، دگہ مارا ہلاکی کتگ قارون ڈولا۔